هڪڙي ڳوٺ ۾ هڪڙو همراهه چوڻ لڳو ته وڃان ٿو بادشاهه ڏانهن، بادشاهه کان ڪو ڪم ڪار گهري اچان، من ڪو ڪم ڪار مون کي ملي، پنهنجو جان گذر هلايان. اهو همراهه نڪري پيو، سڌو آيو بادشاهه جي درٻار ۾، بادشاهه سان حال احوال ڪيائين، بادشاهه چوڻ لڳو ته ابا خير منجهان آيو آهين؟ همراهه چوڻ لڳو بادشاهه سلامت، توهان مون کي ڪم تي رکو، جيڪو به ڪم چوندا آئون ڪندس. بادشاهه چوڻ لڳو ته في الحال مون کي ڪنهن ڪم واري ماڻهو جي ضرورت ڪونهي، سڀ ماڻهو مون وٽ پورا مڪمل آهن، جو کڻي توکي ڪم تي آئون رکان. باقي ڪجهه توکي سيڌو سامان ڏيان ٿو، وڃي پنهنجو جان وغيره هلاء. همراهه چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت، هينئر ته سامان کڻي ڏيندي ٻه ٽي ڏينهن منهنجو هلي ويندو، پر پوء آئون ڪيڏانهن ويندس، ڪم جي مون کي تلاش آهي، توهان مون کي رکو، آئون ڪم جهڙو ماڻهو آهيان. چي تون ڪهڙو ڪم ڪندين؟ چي بادشاهه مون کي اهو هنر آهي جيڪو توهان کي آئون ٻڌائيندس. چي ڪهڙو توکي هنر آهي ڇا تون مون کي ٻڌائيندين؟ چي آئون نجومي ڪري توکي سال جي اڳڪٿي اڳ ۾ ٻڌائيندس ته هن سال ۾ ڇا ٿيندو توهان جي بادشاهي ۾. مطلب ته هن سسٽم ۾ ڇا ٿيندو توهان جي بادشاهي ۾ آئون هڪ سال جي اڳڪٿي ڪري ٻڌايان ته ڇا ٿيندو ڇا نه ٿيندو. بادشاهه اها ڳالهه ٻڌي بادشاهه چوڻ لڳو ته ڀيڻ اهو ڪم ته تمام ڀلو آهي جي اگر تون اهو نجوم ڪري ويندين ۽ توکي ڄاڻ هنر اهو آهي ته پوء ڀڻيا آساني آهي اها ته اڳ ۾ ماڻهو ان شيء جو بندوبست ڪري وٺندو. بادشاهه چوڻ لڳو ته چلو ٺيڪ آهي جي اگر تنهنجي نجومي صحيح ثابت نه وئي ته پوء توکي آئون قيد معنيٰ قيد ۾ آڻي ايندوسين قيد ڪرائي ڇڏيندوسين. چي بادشاهه سلامت مون کي اها ڳالهه منظور آهي. چي چلو ٺيڪ آهي پگهار تنهنجو چالو آهي هر مهيني پگهار پنهنجو کڻي وڃجان ۽ جڏهن اچي سال نئون بيهي ته انهي جي باري ۾ اڳڪٿي ڪري ٻڌائجان. چي چلو ٺيڪ آهي. سامان سيڌو کڻي اتان ڪوئي بادشاهه جيڪو هن کي ڏنو ۽ مهيني جي پگهار جو طئي ٿي ويو. اها پگهار به هن کي ملي، کڻي آيو پنهنجي گهر. زال گهر ۾ هڪڙي هجي، اڃا هن کي اولاد نه هجي. سو هاڻي ڏينهن وقت گذرندا رهيا، هن کي هڪڙو ڇوڪرو به ڄائو. سال اچي پورو ٿيو. سال جو جڏهن اچي نئين جيڪا بيٺي ان جو پهريون ڏينهن هجي، بادشاهه هن کي گهرايو ۽ چوڻ لڳو ته هاڻي ٻڌاء اڳڪٿي ڪري ته ڇا ٿيندو؟ اتي اهو همراهه چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه هن سال ڏڪار ٿيندو. مينهن برسات نه پوندي ۽ اڳ ۾ ئي پنهنجو بندوبست ڪري ڇڏجان، ڏڪار ٿيندو. چي چلو ٺيڪ هي. سو نيٺ ڏينهن وقت گذرندا رهيا، واقعي ڏڪار ٿي ويو. ان بادشاهه جي بادشاهي ۾ ڏڪار ٿي ويو، مينهن پاڻي برسات نه ٿي هئي، ڏڪار ٿي ويو هليو. اها اها اڳڪٿي انهي همراهه جي صحيح ثابت ٿي، جيڪو هن ٻڌايو سو ائين ئي ٿيو. اها بادشاهه انهي همراهه مان مطمئن ٿي ويو هليو، ڪم هن جو هلندو رهيو. وري ائين ٻئي سال جيڪو بيٺو هو وري ان جي اڳڪٿي پڇا ڪئين، سو هن به ان باري ۾ ائين ٻڌايو، سو به ائين ٿيو. سو هاڻي ائين سالن جون سالون اهو ڪم ائين هلندو رهيو، بادشاهه ان کان ان سالن جي باري ۾ اڳڪٿيون پڇا ڪندو رهيو. سو هاڻي حياتي آهي سو ان تي ڀروسو آهي ڪونه. سو نيٺ اهو همراهه گذاري ويو. ڇوڪرو به هجي نوجوان وڏو، اهو به ٿيو، پيء گذاري ويو. هاڻي بادشاهه به اچي پريشان ٿيو ته هاڻي ڪو اهڙو ماڻهو آهي ڪونه، هيء مون کي سال جي اڳڪٿي ڪري ٻڌائيندو، سو هيء گذاري ويو، هاڻي مون کي سال جي اڳڪٿي ڪير ڪري ٻڌائيندو؟ ڪيئن خبر پوندي ته هن سال ۾ ڇا ٿيندو؟ بادشاهه به پريشان هجي. هاڻي هيء ڇوڪرو نوجوان هجي، ڪمائي ڌنڌو وغيره هيڏانهن هوڏانهن ڪري نه. ماء چوڻ لڳي ته ابا هاڻي وڃي ڪٿي ڪو ڪم ڪار ڏس، ڪو ڪم ڪار ملي وڃي ته وڃي جان پنهنجو هلايون، باقي هاڻي ائين ته خالي ويٺي ويٺي ته شينهن به بک مري ويندو. ڇوڪرو چوڻ لڳو پنهنجي ماء کي ته امان پوء هاڻي آئون وڃان ٿو بادشاهه ڏانهن، پوء ڏسان ٿو اتي ڪو ڪم ڪار ملي وڃي. چي امان هاڻي بادشاهه وٽ آئون وڃان ته سهي پر هاڻي مسئلو اهو ڪم ڪهڙو ڪريان. ماء چوڻ لڳي ته بابا جيڪو ڪم تنهنجو پيء ڪندو هو اهو ڪم ڪجان. چي ابو ڪهڙو ڪم ڪندو؟ چي ابو توکي خبر آهي اڳڪٿي ڪندو هو سال جي اهو بادشاهه وٽ اتي هو تون به اهو ڪم ڪجان. چي امان اهو ته مون کي اچي ئي ڪونه ٿو. چي تون وڃ جيئن الله مالڪ آهي تون وڃي بادشاهه کي چئجان بادشاهه توکي ڪم تي رکندو. چيومان چلو ٺيڪ آهي آئون وڃان ٿو، تون چوين ٿي ته آئون وڃان ٿو پر مون کي خبر ڪونهي سال جي اڳڪٿي ڪيئن ٿيندي آهي. هيء نڪري پيو سڌو آيو بادشاهه وٽ، بادشاهه سان حال احوال ڪيائين. بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه سلامت آئون انهيء همراهه جو پٽ آهيان جيڪو توهان کي هر سال جي اڳڪٿي ڪري ٻڌائيندو هو. تو منهنجو پيء ويو آهي گذاري هاڻي مون کي ڪم جي تلاش آهي جيڪر تون مون کي ڪم تي رکين ته تنهنجون مهربانيون ٿينديون. اتي بادشاهه چوڻ لڳو ته ڪم تي توکي آئون رکندس پر مون کي هڪ سال جي معنيٰ هر سال جي اڳڪٿي ڪري ٻڌائيندين، پوء توکي آئون ڪم تي رکان ٿو. هر مهيني اچي پگهار کڻي وڃجان مون کان، سال جي اڳڪٿي ڪري مون کي ٻڌائجان. هاڻي هن همراهه کي به، ڇوڪري کي به ضرورت هجي ڪم جي، تو چوڻ لڳو ته بادشاهه سلامت چلو ٺيڪ هي، توکي سال جي اڳڪٿي ڪري آئون ٻڌائيندس. ڇا ٿيندو ڇا ڪونه ٿيندو جيڪو منهنجي پيء توکي ٻڌائيندو اهو آئون توکي ٻڌائيندس. چي پوء چلو ٺيڪ هي، پگهار تون پنهنجي معنيٰ کڻي وڃجان هر مهيني تي. بادشاهه هن کي ايڊوانس پئسا ڏنا، پگهار اڳ ۾ مهيني جو ڏنو، هي کڻي اتان نڪتو پنهنجي گهر ڏانهن. بادشاهه سوچيو ته هاڻي هي به انهيء همراهه جو پٽ آهي، لازمي هن معنيٰ پيء جيڪو آهي سو هنر پنهنجي پٽ کي ڏنو هوندو اهو ڇوڪري کي ته خبر ئي نه هجي. ڇوڪرو سڌو آيو پنهنجي گهر. ۽ پنهنجي ماء سان سڄي ڳالهه مهاڙ ڪري ٻڌائين ۽ چوڻ لڳو پنهنجي ماء کي ته امان هاڻي ڳالهه ٻڌ ابو ته اها اڳڪٿي ڪندو هو ان کي ته اها خبر ڄاڻ هئي پر مون کي ته ٽڪو ئي خبر ڪونهي پر هاڻي بادشاهه مون کي رکيو آهي هاڻي جيڪڏهن اهو ٽيم آيو سال جيڪڏهن بيٺي ته آئون ڪيئن ڪندس ته ماء چوڻ لڳي ته بابا ڳالهه ٻڌ پريشان نه ٿي جڏهن اهو ٽيم آيو ته پوء ان ٽيم کي معنيٰ ڏسنداسين. چي ها چي ها ابا چلو ٺيڪ هي ڏينهن وقت حياتي جا گذرندا رهيا مهيني تي مهينو گذرندو ويو اچي ابا هاڻي نئين سال شروع ٿي اچي پهريون ڏينهن ٿيو بادشاهه هن کي گهرايو هيء ويو بادشاهه چوڻ لڳو ته بابا هاڻي سال اچي نئون بيٺو آهي پگهار وگهار توکي هر مهيني تي آئون ڏيندو ته تنهنجو پيء اڳڪٿي ڪري ٻڌائيندو ته هن سال ۾ ڇا ٿيندو ڇا نه ٿيندو هاڻي تون ٻڌاء ته انهي سال ۾ ڇا ٿيندو؟ اتي اهو ڇوڪرو چوڻ لڳو، بادشاهه سلامت هاڻي هيئن ڪر، سڀاڻي توکي آئون ٻڌائيندس، اڄ مون منجهان هٿ ڪڍ، سڀاڻي ٻڌايان يا پرين ٻڌايان، پوري پڪ وٺي توکي رپورٽ آئون ڏيندس. چي چلو ٺيڪ آهي ڀلي وڃ. بادشاهه کي ته هاڻي اعتماد ڀروسو هو ته ابا هاڻي جيڪو هن جو پيء هو سو به معنيٰ وڏو حساب ڪتاب هو ان ۾ ته لازمي پٽ کي هنر ڏنو هوندو. ڇوڪرو اتان آيو هاڻي ڇوڪري کي خبر ته ڪا شيء ئي نه هجي. آيو سڌو پنهنجي گهر ابا هاڻي اونڌي کٽ ڪري اچي سمهي رهيو اونڌو. ماء ڏٺو، ماء چوڻ لڳي ته ابا ڏي خبر صفا ائين اونڌو ٿيو ڪريو پيو آهين اهو به اونڌي منجهين تي خير آهي توسان؟ چي امان هاڻي هي ڳالهه آهي هاڻي بادشاهه چوي ٿو ته سال نئون بيٺو آهي بادشاهه چوي ٿو هاڻي مون کي ٻڌاء مون کي ته ڪا خبر ڪونهي جي اگر نه ٻڌايم تڏهن بادشاهه مون کي ماري ڇڏيندو هاڻي ڪيئن ڪريان آئون؟ ماء چوڻ لڳي ته بابا ڳالهه ايتري چي امان تون ته کڻي ڳالهه ٿي ڪرين پر مون کي ته ڪا شيء ڪونهي اچي هاڻي آئون ڇوڪرو به تنهنجو هڪڙو آهيان ويندس مري چي ابا ائين ڪيئن مرندين؟ چي پوء امان هاڻي ڪيئن ڪريان بادشاهه کي ڪيئن ٻڌايان سال جي اڳڪٿي ڪري چي ابا توکي آئون ڏس ڏيان ٿي تون وڃ فلاڻي هنڌ وڃ هڪڙو وڏو جبل اٿئي انهي جبل جي وٽ تي هڪڙو نانگ رهي ٿو نانگ جي ڏر اتي نانگ رهي ٿو جيڪو تنهنجي ابي جو يار تنهنجي ابي وري ڪهڙو نجومي هو اهو نانگ تنهنجي ابي جو يار هو ڪيئن ان جي ملاقات ٿي ان سان ته تنهنجو ابو به اتي ويندو هو ته انهي نانگ کان ئي پڇا ڳڇا ڪندو هو ته اهو ٻڌائيندو هو هر سال جي اڳڪٿي ڪري اهو سمجهه اهو نانگ نجومي آهي. سڄي اڳڪٿي ڪري تنهنجي پيء کي ٻڌائيندو، پوء تنهنجو پيء ويندو وڃي بادشاهه کي ٻڌائيندو، پڻهين ڪهڙو نجومي هو جو تون به وري اهڙو ٿيندين. تون بس وڃ، تنهنجي پيء جو يار آهي، توکي ٻڌائيندو. چي امان مون کي ڪونه ٻڌ، چي توکي ٻڌائيندو، تون ڊپ نه ڪر، تون هليو وڃ. تون چاچا چاچا ڪري سڏ ڪجان، آئون توکي معنيٰ ٻاهر نڪري ايندو ۽ ان کي ٻڌائجين ته آئون معنيٰ ان جو پٽ آهيان ۽ توکي نانگ ٻڌائيندو اهو. چي امان ائين؟ چي ها ائين، تون هليو وڃ. نانگ به هاڻي انهي ڏر ۾ رهندو انهي جبل واري علائقي ۾ اتي هي به سائين نڪري پيو تلوار ساڻ گڏ کڻي آيو ابا هاڻي هلندي ڦرندي هلندي ڦرندي اچي انهي جبل جي وٽ ۾ اچي اتي پڳو ڏٺين ته واقعي نانگ جي ڏر هجي اتي آيو اچي اتي چاچا چاچا ڪري سڏ ڪرڻ لڳو نانگ کي نانگ به اچي انهي مهل نڪتو سو اچي نانگ کان پڇا ڪرڻ لڳو، چي ڪير ۽ ڇا آهي، ڇلا اچي مون کي سڏ ڪيو اٿئي. اتي هن به ڳالهه سڄي ڪري ٻڌائي ته آئون انهي فلاڻي همراهه جو پٽ آهيان جيڪو تنهنجو يار هو. چي هائو سڃاڻان. چي خير منجهان آيو آهين. چي هاڻي جيئن تون منهنجي پيء کي ٻڌائيندو هو نه سال جي اڳڪٿي ڪري ته هن سال ۾ ڇا ٿيندو هو. چي هائو چي ائين مون کي ٻڌاء. آئون وڃي انهي بادشاهه کي چوان، بادشاهه مون کي انهي حساب سان ڪم تي رکيو آهي. چي ها. چي هائو. چي ڀلي ٺيڪ آهي توکي آئون ٻڌايان ٿو. چي پوء هاڻي ٻڌاء ته هني سال ۾ ڇا ٿيندو. چي انهي سال ۾ توکي آئون ٻڌايان ٿو، وڃي بادشاهه کي چئو ته انهي سال ۾ وڏا جهيڙا ٿيندا. ٻيا ملڪ اهو پاڻ ۾ وڙهندا، وڏا جهيڙا ٿيندا ۽ تون وڃي بادشاهه کي چئو ته جيڪو پنهنجي سرحدن تي ماڻهو بيهاري ڇڏي، سرحدون مضبوط ڪري ڇڏي، وڏا جهيڙا فساد ٿيندا. چي ها، چي ها. ايترو ڪجهه ٻڌايائين. نانگ صفا وڏو هو، سو وڃڻ لڳو انهي ڏر ۾، جيڪو هن جو معنيٰ گهر هو. هن ڏٺو ته هاڻي نانگ کي به آئون ماريان، جان ڇٽي. ابا انهي مهل تلوار ڪڍندي ٺڪاء جو نانگ کي ڪرايائين ته نانگ سڄو يڪدم اندر هليو ويو، پڇ ٿوري کي لڳو اها تلوار، پڇ هن جو ڪپجي هليو. نانگ هليو ويو. هن ڏٺو ته نانگ بچي هليو، معنيٰ هن تلوار هڻڻ جي ڪوشش ڪئي پر نانگ کي ڪجهه ڪونه ٿيو. وري اتان نڪتو، سڌو آيو پنهنجي گهر، پنهنجي ماء کي چيائين ته مون کي نانگ ٻڌايو آهي. آيو اتان بادشاهه وٽ، بادشاهه چوڻ لڳو ته بادشاهه سلامت، اڳڪٿي توکي منهنجي ٻڌايان، چي ٻڌاء، چي بادشاهه سلام، بادشاهه سلامت هن سال وڏا جهيڙا ٿيندا ۽ وڏو فساد ٿيندو ۽ ٻين ملڪن جا بادشاهه به پاڻ ۾ وڙهندا، سو تون پنهنجي سرحدن تي ماڻهو معنيٰ جيڪو سو بيهاري ڇڏ، سرحدون مضبوط ڪري ڇڏ ۽ پنهنجو بندوبست ڪري ڇڏ، جهيڙا فساد تمام جام ٿيندا. چي ها، چي ها. ابا چلو ٺيڪ آهي، نيٺ ٿيو به ائين. جهيڙا فساد هيڏانهن هوڏانهن ٿيڻ لڳا، ٻين ملڪن ۾ هيڏانهن هوڏانهن، بادشاهه پنهنجو اڳ ۾ بندوبست ڪري ڇڏيو، سو هتي جهيڙو وغيره نه ٿيو. ابا چلو ٺيڪ آهي. سال اهو به خيرن جو گذري هليو. وري جڏهن اچي نئون سال بيٺو، بادشاهه هن کي گهرايو، چي ابا هاڻي ٻڌاء؟ چي ها بابا توکي آئون ٻڌايان ٿو، هڪڙو ٻه ڏينهن ڇڏ. چي چلو ٺيڪ آهي. هي وري اتان آيو پنهنجي گهر، وري به اونڌو منجهو ڪري اچي اونڌو سمهي رهيو. ماء چوڻ لڳي ته ابا ڏي خبر خير آهي توسان؟ چي امان اها ئي ساڳي اڳڪٿي. بادشاهه چيو ته هاڻي ٻڌاء هن سال ۾ ڇا ٿيندو؟ چي ابا پوء تون پريشان ڇو آهين، تون وڃ نه ان تنهنجو جيڪو نانگ آهي، تنهنجي ابي جو يار آهي، تون ان کي چاچا چاچا ڪري سڏ ڪر، اهو ٻاهر نڪري ايندو، انهي کان پڇا ڪري وٺ. چي امان آئون وڃان ته سهي پر هاڻي مسئلو اهو آهي جو اڳ ۾ مان انهي نانگ سان ڪري آيو آهيان جهيڙو. تلوار مون هن کي هنئي هئي، جهيڙو ڪري آيو آهيان، هاڻي هو ته ٻاهر نڪرندو مون کي کائي ويندو هليو. چي نه نه ڪجهه به ڪونه ڪندو، هو تنهنجي پيء جو يار آهي، تون هليو وڃ. چلو ٺيڪ هي ابا، ماء جو چوڻ هن ورتو، اتان نڪري پيو. هاڻي اتان اچي پيو، ڊڄندو ڊڄندو سڌو آيو انهي جبل جي وٽ ور اچي اتي سڏ ڪرڻ لڳو، چاچا چاچا، نانگ ٻاهر نڪتو. نانگ هن کي ڪجهه نه ڪيو، هي پيو ڊڄي. نانگ چوڻ لڳو ته ابا خير منجهان آيو آهين؟ چي آئون آيو آهيان وري ٻڌاء ته هن سال جي اڳڪٿي ڪري ته ڇا ٿيندو؟ چي اڇا؟ چي ها. چي ڀلي ٺيڪ هي توکي آئون ٻڌايان ٿو. چي هاڻي تون وڃي بادشاهه کي چئو ته هن سال ۾ باهيون لڳنديون. هن سال ۾ وڏيون وڏيون باهيون لڳنديون، بادشاهين ۾ به باهيون لڳنديون ته هن بادشاهه ۾ به باهه معنيٰ هن بادشاهي ۾ به باهيون لڳنديون. سو تنهن جي ڪري بادشاهه کي چيو ته پنهنجو انتظام اڳ ۾ ڪري ڇڏي. چي چلو ٺيڪ هي. نانگ ايترو چئي ۽ هليو ويو. ڏر ۾ هن وري اهو سوچيو ته جي هاڻي انهي نانگ کي ڏيان باهه. لاڻا، هي هو، ڊينگهر، ڪن ڪچرا کڻي اچي انهي ڏر منجهه اندر هڻي ۽ ڏني تيلي. ڏني باهه، باهه جو لڳي ته تمام جام سيڪ ان کي نانگ کي اندر آيو ڏر ۾، نانگ بابا ٻئي پاسان نڪري ۽ ڀڄي هليو ۽ هي به جيڪو هو سو وري اتان نڪري پيو. نڪري پيو، سڌو آيو پنهنجي ماء وٽ، ماء سان ڳالهه مهاڙ ڪري ۽ وري نڪري پيو بادشاهه ڏانهن. بادشاهه پڇا ڪرڻ لڳو ته ابا ڏي خبر، اڳڪٿي ڪري ٻڌاء ڇا ٿيندو ڇا نه ٿيندو؟ چي بادشاهه سلامت هن سال وڏيون باهيون لڳنديون. ٻين بادشاهن ۾ به باهيون لڳنديون پر هتي به باهيون لڳنديون پنهنجو بندوبست مڪمل ڪري ڇڏ، ڪم پنهنجو مضبوط ڪري ڇڏ. چي ها، چي ها. ابا چلو ٺيڪ هي اهي ڏينهن وقت آيو. واقعي ٻين هنڌن باهيون لڳي هليون. بادشاهه چوڻ لڳو ته انهي ڇوري جي اڳڪٿي بلڪل معنيٰ درست آهي، صحيح پيو چوي. سو هاڻي نيٺ اهو سال اچي گذريو. وري اچي نئون سال بيٺو. بادشاهه وري هن کي گهرايو، چوڻ لڳو ته ابا هاڻي نئون سال بيٺو آهي، هن جي اڳڪٿي ڪري ٻڌاء. چي بلڪل، هڪڙو ٻه ڏينهن ڇڏ توکي ٻڌايان ٿو. هاڻ جيڪر نٿو ٻڌائي ته بادشاهه ماري ٿو. هوڏانهن نانگ سان به ڦٽائي آيو، ٻه دفعا نانگ سان جهيڙو ڪري آيو، وڙهي آيو. آيو وري پنهنجي گهر، اهو ئي ساڳي اونڌو منجهو اونڌي کٽ ڪري سمهي رهيو. ماء چوڻ لڳي ته ابا ڏي خبر خير منجهان اونڌو سوا ٿي سمهي رهيو آهين. چي امان اها ئي ساڳي هر سال تي اڳڪٿي. بادشاهه چيو ته هاڻي ٻڌاء هاڻي ڪيئن ڪريان؟ چي ابا تون وڃ نه تنهنجي ابي وارو يار جيڪو نانگ اهي ان وٽ وڃ. چي امان هاڻي ڳالهه ٻڌ پهرين دفعا به جهيڙو ڪيم نانگ سان ٻئي دفعا ان کي باهيون ڏنم سو هاڻي ٽي دفعا ويندس ته ٺپ ماريندو تنهن جي ڪري آئون ڪونه ويندس جيڪر نٿو وڃان ته بادشاهه ماريندو جيڪر هيڏانهن ٿو وڃان ته نانگ ماريندو. ماء چوڻ لڳي ته بابا توکي ڪجهه به ڪونه ڪندو تنهنجي ابي جو يار اهي جي توکي ڪجهه ڪري ها ته هيسدو توکي ماري ڇڏي ها. هو تنهنجي پيء کي ڏسي پيو، ان سان هن جي ياري هئس، توکي جيڪر ڏسي ها ته توکي اڳ ۾ ماري ڇڏي ها، هو سوچي ٿو ته هي ننڍو ڇوڪرو آهي، تنهن جي ڪري معنيٰ اهڙي ٻاراڻيون حرڪتون پيو ڪري، تنهن جي ڪري توکي ڪجهه ڪونه ڪندو، تون وڃ. چيائين، چلو ٺيڪ هي، تون چوين ٿي ته پوء آئون کڻي وڃان ٿو. ڇورو وري اتان نڪري ويو. هاڻي ڊڄندو ڊپ ڪندو سڌو آيو اتي انهي جبل جي وٽ ۾، انهي نانگ جي ڏر وٽ بيهي سڏ ڪرڻ لڳو، چاچا، چاچا، ٻاهر نڪر. نانگ وري ٻاهر نڪتو. نانگ چوڻ لڳو ته ابا ڏي خبر خير منجهان آيو آهين؟ نانگ هن کي ڪجهه ڪيو نه. هي به سائين هاڻي ڊڄي ويو. چوڻ لڳو نانگ کي ته آئون آيو آهيان. بادشاهه وري مون کي چيو آهي ته اڳڪٿي ڪري ٻڌاء هن سال ڇا ٿيندو؟ چي بادشاهه کي چئو ته هن سال ٻوڏ ٿيندي. ٻوڏ ٿيندي تمام جام، سو بادشاهه کي چيو ته پنهنجو بندوبست ڪري ڇڏي. ايترو چئي ۽ نانگ جيڪو سو وري اندر ڏر ۾ هليو ويو. هني ڇوري وٽ پاڻي جي کلي پئي هئي، سو چوڻ لڳو ته اڄ انهي نانگ کي آئون ٻوڙيندس. کلي پاڻي جي ڀرلي وئي، آيو اچي انهي ڏر ۾ نانگ تي ويو هليو، ڏر ۾ اچي پاڻي هڻڻ لڳو. پاڻي هڻي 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 ان کي ڏر کي ڀري ڇڏي. نانگ جو ٻڍو نانگ وري ٻئي هنڌان نڪري ڀڄي هليو. هي ڇورو وري اتان ئي نڪتو، آيو سڌو پنهنجي گهر. اتان ٿي ۽ وري آيو بادشاهه وٽ. بادشاهه چوڻ لڳو ته ابا ڏي خبر اڳ ڪٿي ڇا ٿيندو هن سال؟ چي بادشاهه سلامت هن سال وڏيون ٻوڏون ٿينديون. تو پنهنجو بندوبست ڪري ڇڏ، ڪو بند وغيره هيڏانهن هوڏانهن ٻڌرائي ڇڏ ته جيئن پنهنجو ملڪ معنيٰ بچي وڃي. چي ائين ڪريون؟ چي ها ائين ڀلي ائين ڪر. ابا ڇورو ته وري آيو، سو نيٺ ٿيو به ائين، وڏيون ٻوڏون ٿيون، پر بادشاهه کي ته خبر ئي اڳ ڪٿي اڳ ۾ جيڪو ٿو ڪرائيندو هو، سو ڏاڍا مضبوط بند هتان هتان پنهنجي بادشاهي کي چوڌاري هڻائي ڇڏي، سو ان بادشاهه جو ملڪ جيڪو هو سو انهي جو بچي هليو ٻوڏ کان. باقي ٻيا ملڪ ٻڏي هليا، هي بادشاهه جو ملڪ صحيح ٿي هليو. چلو ٺيڪ هي ابا. نيٺ هاڻي وري ٻيو نئون سال بيٺو. بادشاهه وري هن کي گهرايو، چي ابا هاڻي هني سال جي اڳڪٿي ڪري ٻڌاء. ڇورو چوڻ لڳو ته چلو ٺيڪ هي بادشاهه سلامت توهان کي آئون ٻڌائيندس. ڇورو اتان آيو گهر وري به اهو ساڳي. اونڌو منجهو اونڌي کٽ اونڌو من ڪري پيو. ماء چوڻ لڳي ته ابا ڏي خبر چي امان ڳالهه ٻڌ هاڻي بادشاهه چوي ٿو ته اهو ٻڌاء اهو ساڳي قصو ڪم اهڙي ۾ ڦاٿو آهيان هاڻي ڪيئن ڪريان. چي پوء هاڻي وڃ نه ساڳي تنهنجي چاچي وٽ. چي امان هاڻي وڃان ٿي پر آئون اڳ ۾ ٻه ٽي دفعا هي دوکو ڪري آيو آهيان. چي ڪجهه ئي ڪونه ڪندو تنهنجي پيء جي منهن ڏانهن ڏسي به توکي ڪجهه به ڪونه ڪندو تون وڃ. جي هن کي ڪرڻو هجي ها ته هيسلو ڪري ڇڏي ها تون هليو وڃ بي کٽڪو ٿي. چي امان وڃان ٿو. ڇورو وري اتان نڪتو. ابا هاڻي هلندي ڦرندي ٺڪ سلام اچي انهي جبل جي وٽ تي اچي انهي نانگ جي ڏر جي ٻاهران اچي سڏ ڪرڻ لڳو، چاچا چاچا ٻاهر نڪر. نانگ اچي ٻاهر نڪتو. اتي پڇا ڪرڻ لڳو نانگ کان ته، چاچا آئون آيو آهيان اها ساڳي اڳڪٿي مون کي سال جي ٻڌاء، سال سال تي آئون تو وٽ ايندو آهيان. چي هائو مون کي خبر آهي. چي منهنجو پيء به ايندو هو هاڻي آئون به اچان ٿو هاڻي هيئن ڪر ٻڌاء ته ڀلا هن سال ڇا ٿيندو؟ نانگ هن کي ڪجهه ڪيو ڪونه پر هي به ڊڄي پيو. چي بابا هن سال خير لڳو پيو آهي، ڀلي ماڻهو سڪون ڪن ننڊون ڪن هن سال نه ئي ڏڪار آهي نه ئي باهيون آهن نه ئي جهيڙا آهن نه ئي ٻوڏون آهن. هن سال ڪجهه به ڪونهي خير لڳو پيو آهي سڪون ۽ امن آهي. چي ها چي ها. ابا هاڻي انهي مهل نانگ وڃڻ لڳو هي به وڃڻ لڳو. هن به نانگ کي ڪجهه نه ڪيو، نه ماري نه ڪئي نه ڪجهه نه ڪئي، سو وڃڻ لڳو. وري آيو، چوڻ لڳو ته وڃان انهي نانگ کي سڏ ڪريان. اچي نانگ کي سڏ ڪرڻ لڳو. هني نانگ کي ڪجهه به نه ڪيو، نه ماري نه ڪئي. اڳي ۾ جيڪو ٻه ٽي دفعا هن اهي حرڪتون ڪيون، سو هن چڪر اها حرڪت هن نه ڪئي. وري اچي نانگ کي سڏ ڪئي. نانگ سائين وري ٻاهر نڪتو، چوڻ لڳو ته وري ڇلا سڏ ڪيو اٿئي؟ چي مون سڏ ان جي ڪري هيو ته مون پڇڻ تي اهو چاهيو، مون ان جي ڪري سڏ ڪيو آهي ته جيڪو هو سو اڳ ۾ مون تو تي تلوار جو وار ڪيو ۽ ٻي دفعا توکي معنيٰ باهه ڏني، ٽي دفعا توکي مون ٻوڙيو ۽ پوء به تو جيڪو آهي سو مون کي معنيٰ ڪجهه به نه ڪيو، نه ماري نه ڪيئي، ڇا منهنجي پيء جي ڪري؟ چي نه، اهڙي ڳالهه ڪونهي. جڏهن تو مون کان پهرين دفعا پڇا ڪيو ته هني سال ڇا ٿيندو، ڇو سال اهو بيهي رهيو هو، مون توکي چيو ته هني سال ٿيندا جهيڙا، سو تنهن جي ڪري ئي شروعات توکان ٿي، سو تو به مون سان ڪيو جهيڙو، تلوار مون تي هنئي. چي هائو. چي پوء وري ٻي سال جيڪا بيٺي، اهو سال بيهي رهي وئي، توکي مون چيو ته لڳنديون باهيون. چي هائو. چي پوء آئون اندر ويس، تو وري ڊنگر ڪن ڪچرا گڏ ڪري ۽ جيڪو تو باهه ڏني، سو اهي باهه جي اسٽارٽ معنيٰ اتان ئي ٿي ۽ ٽي سال بيٺي تون وري آئين، سو مون توکي چيو ته ٿيندي ٻوڏ، سو مون توکي ٻڌايو، سو آئون اندر وسليو، تو وٽ پاڻي هو، تو وري منهنجي جيڪو آهي سو اڏر ٻوڙي. شروعات توکان ٿي، نئون سال بيٺو، تنهن جي ڪري بس اها ئي ڳالهه آهي ۽ هينئر آخري ۾ توکي چيم ته هن سال خير آهي ڪجهه به ڪونه ٿيندو، سو تنهن جي ڪري تون به وڃڻ لڳين، مون کي ڪجهه به ڪونه ڪئي، نه نقصان پهچائي نه ڪئي ته هن سال خير ته تو به خير ڪيو، بس اها ڳالهه آهي ٻيو ڪجهه ئي ڪونهي. هر ماڻهو جي پنهنجي ذهن پنهنجو سوچ هوندو آهي، ٻيو ڪجهه ئي ڪونهي. اميد آهي ته تون سمجهي ويو هوندين. ڇوڪرو چوڻ لڳو ته بلڪل تنهنجي نجومي نانگ تنهنجي نجومي بلڪل صحيح آهي، آئون هاڻي سمجهي ويس. جيئن چيائين بلڪل ائين ئي آهي. توبه هاڻي انهي مهل انهي نانگ کان موڪلائي ڪري ۽ سڌو آيو پنهنجي گهر. پنهنجي ماء سان به جيڪو هو سو ڳالهه مهاڙ سڄي ڪري ان کي ٻڌائين. وري آيو بادشاهه وٽ. بادشاهه چوڻ لڳو ته ابا ڏي خبر اڄ معنيٰ جيڪو هو سو ڇا ٿو ٻڌائين هن سال جي اڳڪٿي ڪري ٻڌاء ته هن سال ۾ ڇا ٿيندو ڇا نه ٿيندو. تنهن تي ڇوڪرو چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت هن سال خير لڳو پيو ۽ سڪون آهي ڪجهه به ڪونهي نه ئي باهيون لڳنديون نه ئي ڏڪار ٿيندو نه ئي جهيڙا فساد ڪجهه به ڪونه ٿيندو نه ٻوڏ ٿيندي ڪا شيء ڪونه ٿيندي سو هن سال جيڪو آهي سو خير لڳو پيو آهي سڪون سان ماڻهو وڃي ننڊون ڪن ڪجهه به ڪونه ٿيندو اهڙو ڪو به نقصان شامت آفت ڪجهه به ڪونه ملڪ تي ايندي چي ائين چي ها ائين چي پوء چلو ٺيڪ آهي انهي خوشي ۾ توکي آئون انعام ڏيان ٿو پوء ٺيڪ ٺاڪ جيڪو آهي سو اڌ ملڪيت اڌ خزانو هن کي ڏني تو ڇوري اهو کنيو ڇوري کنيو ۽ آيو سڌو پنهنجي گهر پنهنجي ماء کي چوڻ لڳو ته امان انعام طور بادشاهه مون کي جيڪو آهي سو هي خزانو اڌ ملڪيت ڏني آهي ماء چوڻ لڳي ته بابا هاڻ اهو ڪم ڀلو ٿي ويو آهي هاڻي ائين ڪر، هاڻي ڪٿي ڪا ڇوڪري سٺي سلڇڻي ڏس، پسند ڪر ۽ پوء تنهنجي شادي ڪرائي ڇڏيان. هاڻي تون به جيڪو آهي سو شادي جيڏو آهين ابا. ماء چوڻ لڳي ڇوڪري کي، ڇوڪرو چوڻ لڳو پنهنجي ماء کي ته امان چلو ٺيڪ آهي تون به صحيح آهين، بهرحال تون به ڪيترا ڏينهن هوندين شادي آئون ڪريان. سو نيٺ ويا وڃي ڪٿي چڱي ڀلي ڇوڪري ڪا هنن ڏٺي ۽ اتان سڱ رشتو وٺي آيا. پوء ڇوڪري انهيء مائي سان شادي ڪري ڇڏي. پوء ڏينهن وقت گذرندا رهيا. اهو جيڪو خزانو جيڪا ملڪيت جيڪا بادشاهه هنن کي ڏني، انهي منجهان هنن سٺو گهر ٺهرايو. ڪجهه مال ڍور ورتائون، ڪجهه جيڪو آهي سو ماڻهن کي ڏنو ۽ هنن وٽ پئسو ٺيڪ ٺاڪ ٿي ويو. ڏينهن وقت حياتي جا گذرندا رهيا، سو هن کي به هڪڙو اولاد ٿي پيو. سو ماء مڙي هنن جي ڪيترا ڏينهن حياتي، سو اها به وئي گذاري. ڇوڪرو ۽ ڇوڪري جي زال ۽ جيڪو اولاد ٿيو، سو هسي خوشيء سان سٺي نموني سان اتي پنهنجي زندگي گذارڻ لڳا ۽ ٺيڪ ٺاڪ خزانو بادشاهه جيڪو هن کي ڏنو، سو انهي منجهان هي پنهنجو گذر سفر هلائيندا رهيا ۽ ڪجهه مال ملڪيت هيڏانهن هوڏانهن ان منجهان به ڪجهه ٺاهيون ڪيون مال به جيڪو سو هنن ورتو ڪيو هيڏانهن هوڏانهن سو هسي خوشيء سان سٺي نموني سان پنهنجي زندگي گذارڻ لڳا. سو دوستو هيء ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي. اميد آهي ته هيء ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائيب وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جتي هجو آباد هجو الله حافظ.